13 14 سال عمر هئي. اڇا جنهن ٽائيم ۾ واڻيا لڏي آيا. واڻيا 1947 ۾ ويا. ها. 13 14 سال منهنجي عمر هئي. 13 ڪٿي ويٺا آهيو تڏهن؟ پراڻي ڳوٺ ۾. پراڻي ڳوٺ ۾ جتي. پل جي هيٺ پراڻو ڳوٺ هو نه. ها. اتي ويٺا هئاسين. اڇا. وري ان کان پوء ٽالپر ويم هيڏي ويم پوء وري زوري تعليم ٿي پوء وري پڙهيس. اڇا. پوء وري 1952 ۾ بابو گذاري ويو. اڇا. اهو جو گذاري ويو ته پوء مان ٽيون درجو پاس ڪيم، چوٿون اڌ ۾ ڇڏي آيم. اڇا. پوء وري ميري مزوري ٻوري ڪري گذارو ڪيوسين. توهان جا استاد ڪير ها ان ٽائيم ۾ جن توهان کي پڙهايو؟ استاد الاهي بخش هيو. الاهي بخش لغاري. لغاري هي جو ڇوڪرو الاهي بخش آهي اسٽور وارو نه. ها اهو نالو اٿاريو اٿس. انهي جو نالو آهي. اڇا ۽ ٻيا استاد؟ ۽ ٻيو استاد هيو عبدالوهاب شر هيو. اڇا. مينگهي جو. اڇا. ۽ استاد خدا بخش خاصخيلي هيو. اڇا. مهر علي شر هيو ذاڪر. اڇا. اهو هيو ست استاد ها. ست استاد ڪهڙي ڪهڙي اسڪول ۾ پڙهيا آهيو؟ لغاري. اتي پراڻي ڳوٺ ۾ اسڪول. اڇا پراڻي ڳوٺ ۾. توهان سان گڏ شاگرد جيڪي پڙهندا هئا انهن جا نالا ڇا آهن ڪهڙا ڪلاس؟ نالا استاد ارشاد. ها. ارشاد هيٺ هو ننڍو هو اسان زوري ۾ وڏا هئاسين. اڇا. استاد پهرين درجي ۾ الف بي ۾ ها. ها. اسان به الف بي پر هو ننڍا هئا اسان وڏا هئاسين. اڇا. معنيٰ ڪچ بالڪ هئاسين ڏاڙهي. استاد الاهي بخش ٻيو هي مشين وارو جمعدار معروف. اڇا. ٻيو رسول بخش. اڇا. ٻيو سائينداد جلباڻي. ها. اهو فائنل ۾ هو اسان هيٺ هئاسين پهرين. اڇا. علي محمد شر ماستر هو اهو به هيو. اڇا. ست ماستر ٻيا لغاري هئا حاجي غلام نبي حاجي واحد بخش جو ڀاء اهو به ماستر. مطلب واڻيا جيڪي لڏي وڃن ته هتي ٺريء ۾ ويٺل هيا واڻيا جيڪي لڏي آيا؟ ٺريء ۾ ويٺل واڻيا هيا اسان جي ڳوٺ ۾ به هيا. توهان جي ڳوٺ ۾ هيا؟ ها. انهن جا نالا ڇا ها؟ هڪڙي جو نالو مون کي ياد آهي رڳو آڍو واڻيو. اڇا آڍو. ان سان ٻڪريون آڌاريون اسان جون. اڇا ٻڪريون آڌاريون. پوء صبح جي ٽيم ۾ آيو ٻروچ کي به سمجهندا ها ڳالهائيندا به ها. اڇا اڇا. پوء چئي با ته ٻڪريون پرائي. ها. ڀلي مان هندستان ٿو وڃان ٻڪريون پرائي. پوء ٻڪريون ڇهه ٻڪريون ٽي هيڏي ڪيائين ٽي هوڏي ڪيائين. هڪڙي ٻڪري هئي اهڙي ان کي مان گاهه باهه چاريندو هوم. ها. اها اها اچي واڻي ڏي. مان چيو واڻي کي نه ڏيندم. ها. اها منهنجي ٻڪري شوق جي آهي. هم. پوء مون کي بابي هڪڙو ڀونڊو به ڏنو، گار به ڏني.